گانا، اهي گانا ڇا آهن؟ هڪڙي وائرس آهن. ڇا آهن اهي گانا؟ هڪڙي وائرس آ. دماغ ڇا آهي؟ هڪڙو ميمري ڪارڊ آ. جيئن اسان ميمري ڪارڊ موبائل ۾ وجهندا آهيون، ان ۾ جيڪو ڪجهه ڀريندا آهيون، چاهي ڪير فلمون ڀرائي، ڪير ڊراما ڀرائي، ڪير گانا ڀرائي، جيڪو ان ۾ ڀريندو آ، ان جو ڪارڊ ائين فل ٿي ويندو آ. فل ٿيندو آ نه؟ فل ٿي ويندو آ. جڏهن فل ٿيندو آ ته پوء ڇا ڏسيندو آ؟ جيڪڏهن ٻيو به اسان هول مان وجهندا آهيون ته اهو ڪارڊ معنيٰ تباهه ٿي ويندو آهي، مٽجي ويندو آهي، اهو سڙي ويندو آهي ڪارڊ. اهڙي طريقي سان جيڪڏهن اسان ان ميموري ڪارڊ ۾ اسان فضولي ڳالهائڻ کان فضولي جيڪو ڳالهايون ٿا اسان اهو ميموري ڪارڊ ٿا ڀريون. جيڪڏهن اسان ميموري ڪارڊ کي هن ميموري ڪارڊ کي هن دماغ کي اسان ڀري ڇڏيوسين پوء وري جيڪڏهن اسان هول مان وڌوسين هن ۾ ڳالهيون اسان هول ۾ وڌيونسين ته اهو اسان جو دماغ ڇا ٿيندو؟ ڦاٽي پوندو. ڇا ٿيندو؟ ڦاٽي پوندو. اهو سڙي ويندو. اهو تباهه ٿي ويندو. پوء اسان ڇا ٿي وينداسين؟ اسان چريا ٿي وينداسين. اسان پاڳل ٿي وينداسين. نه هن جهان جا ٿينداسين نه هن جهان جا ٿينداسين، پوء ڌڪن ۽ ٿاٻن ۾ هونداسين. سوچڻ گهرجي، سمجهڻ گهرجي ته اسان جو اهو جيڪو دماغ آهي اهو ميمري ڪارڊ آهي ۽ اها گانا، فلمون اها هڪڙي وائرس آهي. ڪهڙي وائرس آهي؟ جيڪڏهن اسان وٽ آهي، اسان ڏسي اتي ئي ڊليٽ ٿا ڪري ڇڏيون ته اها ڊليٽ ٿي ٿي وڃي. جيڪڏهن اسان ڊليٽ ڪونه ٿا ڪيون اسان هڪڙي کي ڏني سين، ان ٻئي کي ڏني، ان ٽئين کي ڏني، ان پنجين کي ڏني، ان چوٿين کي ڏني، ان معنيٰ ڇهين کي ڏني، ستين اٺين کي ڏني، معنيٰ اها فلم يا گانو يا ڪهڙو به معنيٰ ڪهڙي به معنيٰ توهان ڏسو فلم يا گانو ڪنهن کي به ڏنو، جيڪڏهن توهان هن دنيا مان ويا هليو، مري ويا هليو، الله تعاليٰ توهان جي مٿان موت ڏنو، موت توهان جي مٿان اچي ويو، جيسين تڪ اهو توهان جو گانو يا فلم اها نه ڪاٽبي، اوسين تڪ توهان کي پيو. معنيٰ ان جو گناهه پيو ملندو. اسان ڇا ڪيون؟ پنهنجي موبائل ننڍڙين موبائلن ۾ وڏڙين موبائل ۾ عورتن جا تصوير نه رکون. جيڪڏهن اسان ٻين عورتن جا تصوير رکيا نه سڀاڻي اهو به ٽيم ايندو جو اسان جي عورتن جا ڪير اسان جي گهر جي عورتن جا ڪير تصوير انهن جي موبائل ۾ هوندا. اهو به وقت ياد رکي ڇڏجو. اسان کي ڇا ڪرڻ گهرجي؟ تصوير عورتن جا ڊليٽ. گانا ڊليٽ، فلم ڊليٽ، ڪجهه به ناهي ڪو ڪرڻو، الله جو قرآن رکڻو آ، الله جي قرآن جي تلاوت رکڻي آ، نعتون رکڻيون آهن، حمد رکڻا آهن، منقبتون رکڻيون آهن، پوء ڇا ملندو؟ پوء اهو ئي ملندو، اسان هن دنيا کان وينداسين هليا، اسان جي مٿان موت اچي ويندو، اسان قبر ۾ وڃي پهچنداسين، جيسين تڪ اها تلاوت هلندي رهندي، جيسين تڪ اهو قرآن ڪريم جو ڪو معنيٰ هلندو رهندو حصو ته الله تعاليٰ پيو اسان کي پيو ان جو ثواب ملندو. ٻڌايو هيء عمل صحيح آهي يا هو گانن وارو عمل صحيح آهي؟ چئو بيشڪ هيء قرآن ڪريم والو عمل صحيح آهي جيڪو قبر ۾ به اسان کي فائدو پهچائي. چئو انشاء الله تعاليٰ اسان گانا نه رکنداسين اسان ڇا رکنداسين؟ تلاوت رکنداسين، اسان نعت رکنداسين، اسان حمد رکنداسين، اسان منقبو تون رکنداسين اسان تلاوت رکنداسين چئو انشاء الله تعالي ذڪر رکنداسين.